شیخ صاحب، دومی ایش کہ افطار ءِ ساتھ ساتھ سحور بھی اچ ٹیم با جو است اہمیت داری۔ تو سحور ءِ بھی وقت کجام ہے اور اہمیت کچھ چی ہے واجہ؟ جی، اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی، وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ۔ بورت بنوشے تا ہما وقتا کہ اسپیتیں بندیک چہ سیاہیں بندیکا زانگ بی۔ چہ اسپیتیں بندیکا مراد چی ایں؟ چدا چہ مراد بام ایں۔ ہمے سہب ءِ بام کہ چو رود درتک ءِ نیمگا چو اولا یکے در کیتیں، بام کاذب گوشاں، چو توکا توک در کے اے نا، پدا دگہ اسپیتی در کے چو پہلی رود درت نیمگا۔ اللہ گوشی بورت بنوشے تاکہ بام داں۔ یعنی بام ءِ درآیگ سحور ءِ آخری وہد ایں۔ وہدے کہ بام ءَ داں نوں مردم ءِ ورگ و نوشگ بند ایں۔ اور سحور کنگ سنت ایں کہ مردم سحور بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، تسحروا فإن في السحور برکة۔ سحور بکنے کہ سحور ءِ تہا اللہ رب العالمین ءَ برکت مان کتا۔ اے برکت ءِ وہد ایں۔ اے وہد ءَ مردم پاد ءَ ضرور کم مرو بوا۔ اور وتی سحور ءَ آخری وہد ءَ ہم بکن۔ چنچو تو سحور ءَ آخری وہد ءَ کنے، تئی جسم روچ ءَ ہمینچو طاقتور تریں، ہمینچو برداشت گیشتریں۔ بازیں مردم عشاء نماز ءَ کن، شپ ءِ 10 بجہ وارت و وپسی، گوشی من سحور کناں، اے سحور نہ، اے بزاں بے سحرا وپتہ، بلے وتی دلا وش کن کہ من سحور کتہ، اے بزاں بے سحرا وپتہ روچا۔ آہی جند اور ہما مردم کہ پجرا ساری پاد کیت و سحور کن، اے دوئین اگہ تو موازنہ بکنے، ہما کہ آخری ٹیما سحر کن، آ طاقتور تریں، تندرستریں، بدنی لحاظا، تن لحاظا، شد لحاظا، درستیں لحاظا فرشتریں چہ ہما مردما کہ شپ 10 بجہ وارت و وپسی تا ایدگہ مغربا۔ اور دومی ہمشیں سحور ءَ مردم آخری وہدا بکن۔ صحابہ جست کنگ بو حضرت انس ءَ کہ شمے سحور ءِ بند کنگ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نماز ءِ درمیان ءِ فاصلہ چنچو بوتا؟ فرمائتے 50 آیات۔ یعنی یک مردمے ءَ سحور بند بکتیں، 50 آیاتے بوانتیں، جماعت اوشتات۔ 50 آیات یکے بوانے کم از کم 10 منٹ۔ 10 منٹ نہ رو بلکہ کمتر رو۔ اگاں یکے آرام آرام ءَ خشوع خضوع ءِ گوما بوانے، اگاں زور بجا 15 منٹ ہم نہ رو۔ یعنی 50 آیات وانت، ہمے درمیان ءَ صحابہ وتی ورگ بند کت و تاکہ جماعت اوشتات فجر ءِ۔ یعنی ہما آخری وہدا حدیث ءَ ہستیں۔ اور ہمے وڑا سحور ءِ تاخیر کنگ ہم سنت ایں، پرچا صحابہ کرام آخری وہدا سحور کتا۔ حدیث ءَ ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، من اراد ان یصوم فلیتسحر بشیء، ہر کسے کہ لوٹی روچگ بہ بی گڑا ضرور کمکیں چیزے سحور ءَ بوا۔ سحور ءِ معنی ہم آخری وقت ءَ پاد ءَ چیزے بر، شپ ءِ 10 و 11 بج مراد نہ ایں۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، السحور اکلہ برکہ فلا تدعوہ۔ سحر کنگ برکت ءِ وہدیں، اے ورگ یک برکتے، شے یلہ مہ دیئے۔ اگاں یک مردمے ءِ دل ہچیا نیئے، گڑا پاد ءَ پٹ ءِ آپ بوا، بلے ضرور اے وہد ءَ پاد ءَ پٹ ءِ آپ بوا۔ پرچا؟ فإن اللہ وملائکتہ یصلون علی المتسحرین۔ اللہ وتی رحمتاں دیم the ہما مردمانی واسطہ کہ سحر کناں۔ بازیں علماء گوشی اللہ ءِ رحمت ءِ دیم دیگ ءِ معنی ادا ہمشی ہوں، یکے اللہ برزا فرشتیانی دیما ہم شمئے ناما گیت، شمئے واسطہ فخر کن کہ شما اللہ ءِ رضامندی واسطہ پاد اتکگے سحور کنگائے۔ فرشتہ شمئے واسطہ دعائے مغفرت لوٹاں۔ اے ہما وہدیں کہ اے وہدا اللہ رب العالمین دنیا ءِ آسمان ءِ سرا کئے۔ اللہ گوشی، آیا دعا لوٹوکے ہم آئی دعایا قبول کناں؟ آیا گناہگارے ہم آئی گناہاں معاف کناں؟ فریاد و زاری کنوکے ہم آئی فریاد و زاریا قبول کناں؟ اے وہد پہکا برکت ءِ وہدیں۔ اے وہدا مردم پاد ءَ استغفار ہم وتی زبان ءَ استغفار بکن، دعا ہم بلوٹی، سحور ہم بکن، یک مردمے دل ہم نیے، بانگا ساری ضرور پاد ءَ کوشش بکن، پٹ ءِ آپ بوا، استغفار بکن، صفحہ قرآن بوانی، دو رکعت بوانی، فریاد و زاری بکن، تاکہ اللہ رب العالمین ءِ اے برکت ءِ رحمتانی مستحق بہ بی، بلکہ ہمے رحمت، ہمے مغفرت تئی گناہانی بخشش ءِ سبب بباں۔ ہمے ٹیم ءَ کسانیں دعائے چہ تئی زبان ءَ گوں دل ءَ در کئے، بلکیں اللہ رب العالمین آئی ءَ قبول بکن، تئی زندگی چمدا بدل ببی، اللہ ءِ فرمان برداری ءَ بگوزی، دین اسلام ءِ مطابق ءَ بگوزی۔ مردم کوشش بکن، اے بابرکتیں وہد ءَ پاد ءَ ضرور چیزے بوا، اگہ آئی دل نیے پٹے آپ بوا، بلے کوشش بکن پاد بے۔